اسان جي اڄ هن ميٽنگ ۾ اسان گيم ڪنداسين جيڪا ون آف the agenda آهي ٽنگ ٽوئسٽرس ٽنگ ٽوئسٽرس ايڪچوئلي اسان جي زبان جي ايڪسرسائز آهي it is a spoken word game جنهن کي اسان ڳالهائي ڪري پريڪٽس ڪندا آهيون ۽ ٽنگ ٽوئسٽر جو ايڪچوئلي مين مقصد آهي هڪ اليٽريشن فارم آف ورڊس هوندا جنهن ۾ جملي جا سڀ اکر هڪ الفابيٽ سان شروع ٿيندا آهن ۽ هڪ سائونڊ سان شروع ٿيندا آهن جنهن ۾ اسان جيڪڏهن هن گيم ۾ اسان کي مزي سان گڏ گڏ فائدو به ٿيندو آهي فائدو اهو جو اسان هن کي پنهنجي لينگويج جي فريڪوئنسي اڪيورسي سان. ان کي سنڌيء ۾ چئبو آهي تجنيس خطي. نو تجنيس خطي اسان جيڪو ننڍي هوندي اسڪول ۾ سکيا آهيون جنهن ۾ هڪ ئي اکر سان سڄي سٽ ٺهندي آهي پر هاڻي ديپڪ ڪيسواڻي جيئن اها ٺاهي نه هڪڙي سٽ ان ۾ ان ڇا ڪيو هو ته سنڌيء جا جيڪي به ڏکيا ۽ ٽپيڪل اچار آهن جيئن ڏ، ٻ، ڳ، ڄ ان اهي سڄي سڀئي اهي اکر وجهي ڪري هڪ سٽ ٺاهي هئي ۽ اهي به اسان تيار ڪيون آهن گهڻن ئي ڇوڪرين. ٻليء جي مڱڻي ۾ سائي ڏيڏر گيت ڳايو ۽ شاديء جي ڄڃ تي ڍڳي دهل وڄايو. ٻليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو ۽ شاديء جي ڄڃ تي ڍڳي دهل وڄايو. ڳيرو ڳريو ڳنڍو نه ڳريو ڳنڍو نه ڳريو ڪين ڪي ڳيرو ڳريو ڳنڍو نه ڳريو ڳنڍو نه ڳريو ڪين ڪي. پپو پيارا پنڌ وڃي پاپڙ پچائي پيء کي پاڻي پياري پيري پئو. پپو پيارا پنڌ وڃي پاپڙ پچائي پيء کي پاڻي پياري پيري پئو. چمڙي سجي مڪڙيء سان، جي مڪڙي نه ڀٽي لڪڙيء سان. ڦاسڻ کان پوء ڦٿڪڻ ڪهڙو، ڦٿڪڻ ڪهڙو ڦاسڻ کان پوء. چمڙي سجي مڪڙيء سان، مڪڙي نه ڀڄي لڪڙيء سان. چمڙي سجي مڪڙيء سان، مڪڙي نه ڀڄي لڪڙيء سان. ٻليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو، شاديء جي ڄڃ تي ڍڳي دهل وڄايو. لڀي لٺ ڪون بابا گهر بندوق، لڀي لٺ ڪون بابا گهر بندوق، لڀي لٺ ڪون بابا گهر بندوق. چٽڻي چٽي، چٽڻي چٽي، چپ چٽي، چپ چٽي، چٽڻي چٽي، چٽڻي چٽي، چپ چٽي. چنبڙي سجهي مڪڙيء سان، جي مڪڙي نه ڀڄي لڪڙيء سان. چنبڙي سجهي مڪڙيء سان، جي مڪڙي نه ڀڄي لڪڙيء سان. چپ چٽي چٽڻي چٽيان، چٽڻي چٽي چپ، چپ چٽي چٽڻي چٽيان، چٽڻي چٽي چپ. ٻليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو، شادي جي ڄڃ ۾ ڍڳيء دهل وڄايو. ٻليء جي مڱڻي تي سائي ڏيڏر گيت ڳايو، شاديء جي ڄڃ ۾ ڍڳيء دهل وڄايو. چندوء چيو چاچي کي ته چمچو چمڪيو چانڊوڪيء ۾. چندوء چيو چاچي کي ته چمچو چمڪيو چانڊوڪيء ۾. ٻلي ٻليء جي مڱڻي ۾ سائي ڏيڏر گيت ڳايو، شادي جي ڄڃ ۾ ڍڳي دهل وڄايو. ٻلي جي مڱڻي ۾ سائي ڏيڏر گيت ڳايو، شادي جي ڄڃ ۾ ڍڳي دهل وڄايو. لڪڙيء تان مڪڙي پڪڙي، پڪڙي لڪڙيء تان مڪڙي. لڪڙيء تان مڪڙي پڪڙي، پڪڙي لڪڙيء تان مڪڙي. سائو واڱڻ وڻي نٿو، واڱڻائي واڱڻ وڻي ٿو، واڱڻائي واڱڻ وڻي ٿو جو سائو واڱڻ نه وڻي. سائو واڱڻ وڻي نٿو، واڱڻائي واڱڻ وڻي ٿو، واڱڻائي واڱڻ وڻي ٿو جو سائو واڱڻ نه وڻي. چمڙي سجي مڪڙيء سان، جي مڪڙي نه ڀڄي لڪڙيء سان. چمڙي سجي مڪڙيء سان، جي مڪڙي نه ڀڄي لڪڙيء سان. لڪڻ کڻي ڦڳڻ ڀڳو، ڦڳڻ لڪڻ کڻي ڀڳو. لڪڻ کڻي ڦڳڻ ڀڳو، ڦڳڻ لڪڻ کڻي ڀڳو.